أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ساۋاقداشلار. ھازىر دەرسىمىزنى باشلايمىز. بۈگۈنكى دەرسىمىز التابع لاسم المرفوع، يەنى باش كېلىش بولۇپ كېلىدىغان ئىسىملارغا تابىئ بولۇپ كېلىدىغان، ئەگىشىپ كېلىدىغان ئىسىملار ھەققىدە توختىلىمىز. بۈگۈنكى دەرسىمىزنىڭ ماۋزۇسى مۇشۇ بولىدۇ. ھازىر بىر نەچچەيلەن دەرسكە كىرىپتۇ، يەنە بەزىلەر كىرىپ بولالماپتۇ. ئىنشائاللا، ناماز ۋاقتى چىققان بولسا ناماز ئوقۇپ كىرىشى مۇمكىن. ئانداقتا مۇشۇ تاۋابىئ، يەنى تابىئنىڭ كۆپلۈكى تاۋابىئ. زادى بۇ تاۋابىئ دېگەن نېمە؟ بۇ نەچچە قىسىمغا بۆلۈنىدۇ؟ ئۇلار قايسى؟ دېگەن ھەققىدە توختىلىمىز. مۇسەننىپ رەھىمەھۇللا مۇنداق دەيدۇ: وضحنا فيما سبق الحالات الست التي يكون فيها الاسم مرفوعا. بىز مۇشۇ ئىسىم باش كېلىش بولۇپ كېلىدىغان ئالتە خىل ئورۇننى يۇقىرىدا ئىزاھلاپ ئۆتتۇق. وضحنا فيما سبق، يۇقىرىدا ئىسىم رەپئى قىلىدىغان، ئىسىم باش كېلىش بولۇپ كېلىدىغان ئالتە ئورۇننى ئىزاھلاپ ئۆتتۇق. يەنە ئۇ قايسى بولدى؟ مۇبتىدا خەبەر، پائىل، نائىب پائىل، كانىنىڭ ئىسمىسى ۋە ئىننىنىڭ خەبىرىدىن ئىبارەت ئالتە ئورۇننى سۆزلەپ ئۆتتۇق. فيكون الاسم أيضا مرفوعا إذا كان تابعا لاسم مرفوع. ۋە شۇنداقلا ئىسىم باش كېلىش بولۇپ كېلىدۇ، رەپئى قىلىدۇ، ئەگەر ئۇ باش كېلىش بولۇپ كەلگەن ئىسىمغا تابىئ، ئەگەشكۈچى ئىسىم بولسا. يەنى تابىئ دېگەن ئەگەشكۈچى دېگەن بولدى. ئەمدى يۇقىرىقى شۇ ئالتە ئىسىمنىڭ قايسى بىرسىگە ئەگىشىپ كەلگەن ئىسىممۇ رەپئى قىلىدۇ، باش كېلىش بولۇپ كېلىدۇ. والتوابع كلمات تتبع ما قبلها في الإعراب. تاۋابىئ ئېئراب جەھەتتە ئالدىدىكى سۆزگە ئەگىشىدىغان كەلىمىلەردۇر. تاۋابىئ دېگەن نېمە دېسە، تاۋابىئ دېگەن، تابىئ دېگىنىمىز ئېئرابتا ئۆزىنىڭ ئالدىنقى سۆزگە ئەگەشكۈچى كەلىمىلەر بولۇپ، فتكون مرفوعة، شۇنىڭ بىلەن ئۇ تابىئ ياكى مەرفۇ، رەپئى قىل ياكى مەنسۇب ياكى مەجرۇر بولىدۇ. ئۆزىنىڭ ئالدىنقى سۆزگە ئۆزىنىڭ ئالدىنقى سۆزگە ئاشۇ ئەگەشكەن ھالەتتە، ئۆزىنىڭ ئالدىنقى سۆزگە ئەگەشكەنلىك جەھەتتىن مەرپۇ بولىدۇ، يا مەنسۇب بولىدۇ، يا مەجرۇر بولىدۇ. يەنى باش كېلىش، يا چۈشۈم كېلىش، يا ئىگىلىك كېلىش بولىدۇ. ئاندىن التوابع أربعة: النعت، العطفة، التوكيد، البدل دىن ئىبارەت تۆت قىسىمغا بۆلۈنىدۇ. مەسىلەن، التوابع أربعة: النعت، العطفة، التوكيد، البدل. دېمەك، تاۋابىئ تۆت قىسىمغا بۆلۈنىدىكەن. بىر سۆز ئۆزىنىڭ ئالدىنقى سۆزى ئېئرابقا ئەگەشكەندە، ئۇ نەئت ياكى سۈپەت بولۇپ ئەگىشىدۇ، ياكى ئەتپە، ئەتپ بولۇپ ئەگىشىدۇ، ياكى تەۋكىد، تەكىتلىگۈچى بولۇپ ئەگىشىدۇ، ياكى بەدەل، ئىزاھلىغۇچى بولۇپ ئەگىشىدۇ. ئانداقتا نەئت ئىككى قىسىمغا بۆلۈنىدۇ. النعت نوعان. نەئت ئىككى قىسىمغا بۆلۈنىدۇ. نەئت ھەقىقىي ۋە نەئت سەبەبىي. ھەقىقىي سۈپەت ۋە ۋاسىتىلىق سۈپەت دەپ ئىككى قىسىمغا بۆلۈنىدۇ. ھەقىقىي سۈپەت ئۈچ تۈرلۈك بولۇپ كېلىدۇ. يەنى بىر ئىسىمنى سۈپەتلىمەكچى بولساق، النعت الحقيقي ثلاثة أنواع: اسم ظاهر، جملة اسمية أو جملة فعلية وشبه جملة. ياكى بەش دېسەكمۇ بولىدۇ، ياكى ئۈچ دېسەكمۇ بولىدۇ. ئىسمى زاھىر سۈپەت بولۇپ كېلىدۇ. جۈملە ئىسمىيە سۈپەت بولۇپ كېلىدۇ. جۈملە پېئلىيەمۇ سۈپەت بولۇپ كېلىدۇ. شىبھىل جۈملە، يەنى جارى مەجرۇر سۈپەت بولۇپ كېلىدۇ ۋە زەرپلەر سۈپەت بولۇپ كېلىدۇ. تەكىت ئىككى قىسىمغا بۆلۈنىدۇ. تەكىتى مەنىۋى ۋە تەكىتى لەپزىي دەپ ئىككى قىسىمغا بۆلۈنىدۇ. مەنىۋى تەكىت ۋە لەۋزىي تەكىت دەپ ئىككى قىسىمغا بۆلۈنىدۇ. بەدەل ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ. بەدىلى مۇتابىق، بەدىلى بەز، بەدىلى ئىشتىمال دەپ ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ. مانا بۇ بۈگۈنكى دەرسىمىزدە ئاساسلىق ئۆگىنىدىغان نۇقتىلار مۇشۇ بولىدۇ. ئاندا بولسا بىرىنچىسى ئەن-نەئت. نەئت دېگەن نېمە ئۇ دېگەندە، النعت تابع يدل على صفة في اسم قبله. نەئت دېگەن ئۇ ئۆزىنىڭ ئالدىدىكى ئىسىمنىڭ سۈپىتىگە دالالەت قىلىدىغان بىر ئەگەشكۈچى. نەئت بىر ئەگەشكۈچى، چوقۇم بىر نەرسىگە ئەگىشىدۇ. نەئت نېمىگە ئەگىشىدۇ؟ مەنئۇتقا ئەگىشىدۇ. يەنى سۈپەتلەنگۈچىگە ئەگىشىپ، ئۇ نېمە قىلىدۇ دېسە، يدل على صفة، بىر سۈپەتكە دالالەت قىلىدۇ. نېمىدىكى سۈپەتكە دېسە، ئۆزىنىڭ ئالدىدىكى ئىسىمنىڭ، ئۆزىنىڭ ئالدىدىكى، يەنى مەتبۇئ بولغان، مەۋسۇپ بولغان ئىسىمنىڭ سۈپىتىگە دالالەت قىلىدىغان بىر ئەگەشكۈچىنى، تابىئنى نەئت دەپ ئاتايمىز. يەنى نەئت ياكى سۈپەت ئىككىلىسى ئوخشاش، بۇ بىر پەرقلىق ئاتالغۇ، نەئت ۋە شۇ سۈپەت دەپ كېلىمىز، بۇنىڭدا چوڭ پەرق يوق. بەسرىلىك ئۆلىمالار بىلەن كۇفىلىك ئۆلىمالارنىڭ ئوتتۇرىسىدىكى ئاتاش مەسىلىسىدىكى مەسىلە، مەيلى نەئت دېيىلە، مەيلى سۈپەت دېيىلە ئوخشاش. مەسىلەن، جاء الرجل الفاضل، پەزىلەتلىك ئەر كەلدى دېسەك، مۇشۇ يەردە جاء پېئىل، الرجل فاعل مەرفۇ، الفاضل سۈپەت، يەنى تابىئ. مۇشۇ يەردە ئەل-فازىل رەجۇلغا ئەگەشكۈچى. نېمىلىك بولغان ئاساسەن سۈپەت بولۇپ ئەگىشىدۇ. يەنى مۇشۇ يەردىكى فازىل دېگەن نەئت، يەنى تابىئ بولۇپ، ئۆزىنىڭ ئالدىدىكى ئىسىمنىڭ سۈپىتىنى بىلدۈرىدۇكى، رەجۇلنىڭ سۈپىتىنى بىلدۈرىدۇ. قانداق ئەر كېلىپتۇ؟ پەزىلەتلىك ئەر كەلدى دېگەن بولۇش. شۇڭا دېمەك، بۇ يەردىكى ئەل-فازىل ئەر-رەجۇلغا ئېرابتا ئەگىشىدۇ. الفاضل نعت لرجل مرفوع بالضمة لأنه تابع لاسم مرفوع. فازىل مۇشۇ يەردە دەممە بىلەن باشقا ئىشلەپ كەلگەن رەجۇلنىڭ سۈپىتى. چۈنكى ئۇ فازىل پەش ئوقۇلۇشى، چۈنكى پەش ئوقۇلغان ئىسىمغا ئەگىشىپ كەلگەنلىكى ئۈچۈن بولدى. النعت نوعان، نعت حقيقي ونعت سببي. سۈپەت ئىككىگە بۆلۈنىدۇ. نەئت ھەقىقىي، ھەقىقىي سۈپەت ۋە ۋاسىتىلىق، نەئت سەبەبىي دەپ ئىككىگە بۆلۈنىدۇ. نعت حقيقي هو ما دل على صفة في نفس متبوعه. نەئت ھەقىقىي دېگىنىمىز ئۆزىنىڭ مەتبۇئىدىكى سۈپەتكە دالالەت قىلغىنى. ھەقىقىي سۈپەت دېگىنىمىز، يەنى ئاشۇ ئۆزىنىڭ مەۋسۇپ، ئۆزىنىڭ ئالدىدىكى مەتبۇ. تابىئتىن، تابىئ كەينىدە كەلگەن سۆز، مەتبۇ ئالدىدا كەلگەن سۆز بولدى. شۇڭا ھەقىقىي سۈپەت دېگەن ئۆزىنىڭ مەتبۇئىدىكى بىر سۈپەتكە دالالەت قىلغىنى بولىدۇ. ئەمما النعت السببي ئۆزىنىڭ مەتبۇئىدىكى سۈپەتكە دالالەت قىلمايدۇ. تۆۋەندە چىقىدۇ. مەسىلەن، الرجل، جاء الرجل الفاضل دېسەك، ئەل-فازىل مۇشۇ يەردە ھەقىقىي سۈپەت. بۇ ئۆزىنىڭ مەتبۇئى بولغان، ئەگىشىلگۈچىسى بولغان رەجۇلدىكى، يەنى ئۆزىدىكى سۈپەتكە دالالەت قىلغان، پەزىلەتلىك دېگەن بىر سۈپەتكە دالالەت قىلغان. ئەمما نەئت سەبەبىيچۇ دېسە، نەئت سەبەبىي ما دل على صفة في اسم له ارتباط بالمتبوع. النعت السببي ئۇ مەتبۇ بىلەن، ئۆزىنىڭ ئاشۇ مەتبۇ بىلەن ئالاقىسى بار بىر ئىسىمدىكى سۈپەتكە دالالەت قىلىدۇ. النعت السببي هو ما دل على صفة. النعت السببي دېگەن ئۇ بىر سۈپەتكە دالالەت قىلىدۇ. نېمىدىكى؟ ئاشۇ مەتبۇ بىلەن ئۇنىڭ ئالاقىسى بار بىر ئىسىمدىكى سۈپەتكە دالالەت قىلىدۇ. مەتبۇنىڭ ئۆزىگە، مەتبۇدىكى سۈپەتكە دالالەت قىلمايدۇ. مەتبۇ بىلەن مۇناسىۋىتى بولغان بىر ئىسىمدىكى سۈپەتكە دالالەت قىلىدۇ. مەسىلەن، جاء الرجل الفاضل أخوه. قېرىندىشى پەزىلەتلىك ئەر كەلدى دېسەك، مۇشۇ يەردە ئەل-فازىل النعت السببي بولۇپ، بۇ نېمىنىڭ سۈپىتىگە دالالەت قىلىدۇ؟ مەتبۇ قايسى شۇنداق دېگەندە، الرجل الفاضل أخوه، مەتبۇ الرجل، فازىل تابىئ، الرجل مەتبۇ بولدى. ئەمدى فازىل مۇشۇ يەردە الرجل بولغان مەتبۇدىكى سۈپەت، ئۆزىگە سۈپەتكە دالالەت قىلسا، ئۇ النعت الحقيقي بولدى. ئەمما بۇ يەردە فازىل الرجلدىكى سۈپەتكە دالالەت قىلمايدۇ. الرجلدىن ئىبارەت مەتبۇ بىلەن مۇناسىۋىتى بولغان ئەخۇنىڭدىكى سۈپەتكە دالالەت كۆرسىتىپ بېرىدۇ. يەنى قېرىندىشى پەزىلەتلىك. كىم بۇ يەردە قېرىندىشى پەزىلەتلىك ئەر كەلدى دېسەك، ئەر پەزىلەتلىكمۇ، قېرىندىشىمۇ دېسە، شۇ ئەرنىڭ قېرىندىشى پەزىلەتلىك. ئانداق بولسا، مۇشۇ ئەنە سەۋەبى بولدى، ئەلپازىل. بۇنىڭدا ئاشۇ ئۆزىنىڭ مەتبۇئ بىلەن مۇناسىۋىتى بار بىر ئىسىمدىكى سۈپەتكە دالالەت قىلدى دېدۇق. ئانداقتا ئەخۇدىكى سۈپەتكە دالالەت قىلدى، ئەخۇدىكى پەزىلەتكە دالالەت قىلدى. ئەخۇ بىلەن ئەر-رەجۇلنىڭ ئوتتۇرىدا قانداق مۇناسىۋەت بار دېسە، ئەر-رەجۇل بىلەن ئەخۇنىڭ ئوتتۇرىدا مۇناسىۋەت ئۇخۇۋەت، قېرىنداشلىق مۇناسىۋىتى بولىدۇ. قېرىنداشلىق مۇناسىۋىتى بار. شۇڭا جاء الرجل الفاضل أخوه دەيمىز. قېرىندىشى پەزىلەتلىك ئەر كەلدى. دېمەك، مانا بۇ ئەننەئتۇل ھەقىقىي بىلەن ئەننەئتۇل سەۋەبىينىڭكى ئىككىگە بۆلۈنۈشى ۋە ئۇنىڭكى نېمىدىكى سۈپەتكە دالالەت قىلغانلىقىنى كۆرۈپ ئۆتتۇق. ئاندىن بولسا ئەننەئتۇل ھەقىقىي، بۇ نەئت بىر تابىئ بولدى، ئۆزىنىڭ مەتبۇئىغا نېمىلەر ئەگىشىدۇ دېگەندە، النعت الحقيقي يتبع متبوعه في تعريفه وتنكيره وفي العدد وفي النوع والإعراب. دېمەك، ئەننەئتۇل ھەقىقىي ئۆزىنىڭ مەتبۇئىغا مەرىپە نەكىرلىكتە، ساندا، نەۋئىدە ۋە ئېئرابتا ئەگىشىدۇ. تابىئ بولغاندىكىن چوقۇم تابىئ دېگەن مەتبۇئغا ئېئرابتا ئەگىشىدۇ. بۇ بىر بولدى. مەرىپە نەكىرلىك ئىككى بولدى. سان ئۈچ، نەۋئى تۆت. يەنى ئەننەئتۇل ھەقىقىي ئۆزىنىڭ مەتبۇئىغا مەرىپە نەكىرلىكتە. يەنى مەتبۇئ بولغان مەۋسۇپ مەرىپە بولسا، ئەننەئتۇل ھەقىقىيمۇ ئۇ مەرىپە بولىدۇ. ئېنىق ئىسىم بولىدۇ. ساندا دېگىنىمىز مەتبۇئ بىرلىك بولسۇن بىرلىك، كۆپلۈك بولسا كۆپلۈك، ئىككىلىك بولسا ئىككىلىك كېلىدۇ دېگەن بولدى. نەۋئىدە ئەر ئاياللىقتا ماسلىشىدۇ. دېمەك، ھەقىقىي سۈپەت سۈپەتلەنگۈچىگە تۆت جەھەتتە ماسلىشىدۇ. 13تىن تۆتتە ماسلىشىدۇ دېگىنىمىز مانا مۇشۇ. زىر زىبەرلىك، پەشلىكتىن يا مۇشۇ ئېئرابتا ماسلىشىدۇ، نەۋئى ئەر ئاياللىقتا ماسلىشىدۇ، ساندا بىرلىك ئىككىلىك كۆپلۈك دېگەن ساندا ماسلىشىدۇ، مەرىپە نەكىرلىكتە ماسلىشىدۇ. مەسىلەن، الرجل الفاضل، پەزىلەتلىك ئەر كەلدى دېسەك، مۇشۇ جاء الرجل الفاضل دا ئەلپازىل ئەررەجۇلنىڭ سۈپىتى. ئەمدى ئەلپازىل ئەررەجۇلغا تۆت جەھەتتە ئەگەشكەنمۇ دېسە، ئەگەشكەن. مۇشۇ يەردە قاراپ باقساق، ئەررەجۇل مەرىپە، ئەلپازىلمۇ مەرىپە. ئەررەجۇل بىرلىك، ئەلپازىلمۇ بىرلىك. ئەررەجۇل ئەرلىك، ئەلپازىلمۇ ئەرلىك. ئەررەجۇل رەپئى ئوقۇلغان، پەش ئوقۇلغان، ئەلپازىلمۇ پەش ئوقۇلغان. مانا مۇشۇ يەردە پازىل رەجۇلغا تۆت جەھەتتە ئەگەشتى دەيمىز. جاء الرجلان الفاضلان. پەزىلەتلىك ئىككى ئەر كەلدى دېسەك، مانا ئەلپازىلان ئەررەجۇلانغا تۆت جەھەتتە ئەگەشتى. بىرى مەرىپە نەكىرلىكتە ئەگەشتى، مەرىپىلىكتە ئەگەشتى. ئىككىنچىسى ساندا ئەگەشتى. ئۈچىنچىسى ئەر ئاياللىقتىن ئىبارەت ئەرلىكتە ئەگەشتى. تۆتىنچىسى رەپئىيلىكتە، ئېئرابتا ئەگەشتى. ئەررەجۇلانى ئىككىلىك ئىسىم، ئالامىتى رەپئى ئەلىپ بولسا، ئەلپازىلانىمۇ ئىككىلىك ئىسىم، ئالامىتى رەپئى بۇنىڭمۇ ئەلىپ. جاء سيدتان فاضلتان دېسەك، مۇنۇ يەردە فاضلتانى سەييىدەتانىغا تۆت جەھەتتە ئەگەشتى. سەييىدەتانى ئاياللىقكەن، فاضلتانىمۇ ئاياللىق كەلدى. جاء الرجال الفاضلون دېسەك، ئەلپازىلۇنە ئەررىجالغا تۆت جەھەتتە ئەگەشتى. جاءت السيدات الفاضلات دېسەك، ئەلپازىلات سەييىداتقا تۆت جەھەتتە ئەگەشتى. دېمەك، سۈپەت سۈپەتلەنگۈچىگە تۆت جەھەتتە ئەگىشىدۇ دېگىنىمىز مانا مۇشۇندىن ئىبارەت. ئەمما إذا كان المنعوت جمعا لغير عاقل. ئەگەر مەنئۇت، يەنى مەتبۇئ، مۇشۇ يەردە سۈپەتلەنگۈچى بولغان مەتبۇئ مەنئۇت ئەقىلسىزنىڭ كۆپلۈكى بولاپ قالسا، غەيرىي ئاقىلنىڭ كۆپلۈكى بولسا، ئەقىلسىزنىڭ كۆپلۈكى بولسا، بۇ چاغدا ھەقىقىي، ئەننەئتۇل ھەقىقىي، ھەقىقىي سۈپەت بىرلىك كېلىشى، بىرلىك ئاياللىق كېلىشى ياكى ئاياللىق كۆپلۈك كېلىشى دۇرۇس. مەسىلەن، الجبال العالية ياكى الجبال العاليات دېسەك، ئەلجىبال، مۇشۇ يەردە ئەسلى ئەرلىك ئىسىم. جەبەلنىڭ كۆپلۈكى جىبال ئەرلىك. ئەمما ئەقىلسىزنىڭ كۆپلۈكى بولغانلىقى ئۈچۈن بۇنىڭغا ئالىيەت دەپ ئاياللىق بىرلىك سۈپەت كەلتۈرسەكمۇ بولىدۇ ياكى ئالىيات دەپ ئاياللىق كۆپلۈك سۈپەت كەلتۈرسەكمۇ بولىدۇ. چۈنكى ئەقىلسىزنىڭ كۆپلۈكى ئاياللىقنىڭ بىرلىكى بويىچە مۇئامىلە قىلىنسا بولىدۇ. مانا بۇ سۈپەت سۈپەتلەنگۈچى تۆت جەھەتتە ماسلىشىدۇ دېيىشىمىز يۇقىرىقىدىن ئىبارەت. بۇ ناھايىتى ئاسان، ئەمما ئەننەئتۇ سەبەبى بۇ باشقىچىراق چىقىدۇ. ۋاسىتىلىق سۈپەت دېگىنىمىز، النعت السببي سەۋەبى يكون دائما، فيكون دائما مفردا. ئانداق سەۋەبى داۋاملىق بىرلىك كېلىدۇ. ئانداق سەۋەبى ئاندا ئىككىلىك، كۆپلۈك بولمايدۇ. ويتبع متبوعه، ئۇ ئۆزىنىڭ مەتبۇئىغا مەرىپە نەكىرىلىكتە ئەگىشىدۇ. ۋە ئۆزىدىن كېيىن كەلگەن ئىسىمغا ئەر-ئاياللىقتا ماسلىشىدۇ. ئەر-ئاياللىقتا. يا ئەرلىك يا ئاياللىقتا. دېمەك، نەئت سەۋەبى داۋاملىق نېمە قىلىدىكەن؟ بىرلىك كېلىدىكەن. سان دېگەن گەپ يوق بۇنىڭدا. داۋاملىق بىرلىك كېلىدىكەن. مەتبۇئقا، ئۆزىنىڭ بېشىدىكى ئىسىمغا مەرىپە نەكىرىلىكتە ۋە ئېئرابتا ئەگىشىدۇ. ئىككى جەھەت، ئۆزىنىڭ مەتبۇئىغا ئىككى جەھەتتە ماسلىشىدۇ. ئېئرابتا، زىر-زەبەر پەشلىكتە، بىرى مەرىپە نەكىرىلىكتە ئەگىشىدۇ. ئەمما ئۆزىدىن كېيىن كەلگەن، ئاشۇ سۈپىتىنى بايان قىلىنغان، ئۇنىڭدىن ئۆزىدىن كېيىن كەلگەن سۆزگە ئەر-ئاياللىقتا ماسلىشىدۇ. مەسىلەن، جاء الرجل الفاضل أخوه، قېرىندىشى پەزىلەتلىك ئەر كەلدى دېسەك، شۇ يەردە الرجلغا الفاضل، الفاضل الرجلغا ئېئرابتا ئەگەشتى، بىر ئەر-ئاياللىقتا ئەگەشتى. أخوهغا مۇشۇ يەردە مەرىپە نەكىرە، مۇزەككەر مۇئەننەسلىكتە ئەگەشتى. جاء الرجل الفاضل أخواه دېسەك، ئىككى قېرىندىشى پەزىلەتلىك ئەر كەلدى دېگەنگە ئوخشايدۇ. جاء الرجل، جاء رجلان فاضل أخوهما دېسەك، مانىڭدا پەرق ھالەت شەكىللىنىدۇ. قېرىندىشى پەزىلەتلىك ئىككى ئەر كەلدى دېسەك، جاء پېئىل، الرجلان فاعل، مرفوع، علامة الرفع الألف، لأنه اسم مثنى. فاضل، مۇشۇ يەردە نەئت، مۇشۇ رەجۇلنىڭ، مۇشۇ فاضل تابىئ، رەجۇلانى مەتبۇئ. ئەمما فاضىلۇن بۇ يەردە ئەخۇنىڭ سۈپىتىنى بايان قىلىدۇ. رەجۇلانى، چۈنكى بۇ نەئتۇ سەۋەبى. ئەمدى مۇشۇ مىسالدا كۆرسەك، نەئتۇ سەۋەبى داۋاملىق بىرلىك كېلىدىكەن. مانا، جاء الرجل الفاضل أخوه دا، جاء الرجل الفاضل أخواهما دېگەن ئوخشاش. أخواه دا. ۋە جاء الرجلان الفاضل أخواهما دىمۇ ئوخشاش. جاء الرجال الفاضلة أخواتهم دىمۇ ئوخشاش. جاءت السيدات فاضلة أخواتهن دېگەندىمۇ ھەممىسىدە ئوخشاش كەلدى. ھەممىسىدە بىرلىك كەلدى. شۇڭا، دېمەك، نەئتۇ سەۋەبى داۋاملىق بىرلىك كېلىدۇ دېگىنىمىز بۇنىڭدىن ئىبارەت. ئەمدى فيكون دائما مفردا، بۇ فيتبع متبوعه في التعريف والتنكير دېگەن مەتبۇئىغا مەرىپە نەكىرىلىكتە ماسلىشىدۇ دەپتۇ. جاء رجلان فاضل أخواهما دا رجلان نەكىرە كېتىپ، فاضل نەكىرە كەلدى. ئەمما ئۆزىدىن كېيىن كەلگەن سۆزگە ئەر-ئاياللىقتا ماسلىشىدۇ دەپتۇ. أخواه ئەرلىكتى، فاضل ئەرلىك كەلدى. ئەمما جاء الرجال الفاضلة أخواتهن دا أخوات مۇئەننەستى، الفاضلة مۇئەننەس كەلدى. جاءت سيدات فاضلة أخواتهن دىمۇ فاضلة، أخواتهن مۇئەننەستى، فاضلة مۇئەننەس كەلدى. شۇڭا نەئتۇ سەۋەبى بۇ ئۆزىنىڭ مەتبۇئىغا ئىككى جەھەتتە ئەگىشىدۇ. بىرى ئېئرابتا ئەگىشىدۇ، ئىككىنچىسى مەرىپە نەكىرىلىكتە ئەگىشىدۇ. ئەمما ئۆزىدىن كېيىن كەلگەن مەتبۇئ بىلەن مۇناسىۋىتى بار، ئۆزىدىن كېيىن كەلگەن بىر سۆز بار، سۈپىتىنى بايان قىلغان. ئۇ سۆزگە چوقۇم ئەر-ئاياللىقتا ماسلىشىدۇ. مانا بۇ نەئتۇ سەۋەبى. ماۋۇ سەل بەزىڭلارغا بۇ يېڭى تۇيۇلغان بولۇشى مۇمكىن. چۈشەنمىگەن يېرىڭلار بولسا، سورىساڭلار بولىدۇ. ئاندا بولسا، النعت الحقيقي ثلاثة أنواع. بىز بايام سۈپەت سۈپەتلەنگۈچىگە تۆت جەھەتتە ئەگىشىدۇ دېدۇق. ھەر قانداق سۈپەت سۈپەتلەنگۈچىگە تۆت جەھەتتە ئەگىشەمدۇ؟ ياق. سۈپەت، النعت السببي ثلاثة أنواع، بىر جەھەتتە ئىسمى زاھىردىن كەلگەن بولسا، سۈپەت سۈپەتلەنگۈچىگە تۆت جەھەتتە ئەگىشىدۇ. ئەمما جۈملە ئىسمىيە ۋە جۈملە پېئلىيە، جارى مەجرۇر ۋە زەرپتىن ئىبارەت بۇلاردا بۇ چوقۇم تۆت جەھەتتە ئەگىشىپ كەتمەيدۇ. اسم ظاهر، بىرىنچىسى ئىسمى زاھىر، ئاشكارا ئىسىملار سۈپەت بولاپ كېلىدۇ. مەسىلەن، القاهرة مدينة عظيمة، قاھىرە كاتتا شەھەر دېسەك، مۇشۇ يەردە عظيمة مدينةنىڭ سۈپىتى، ئىسمى زاھىردىن كەلگەن سۈپىتى بولدى. مانا بۇ عظيمة مدينةغا تۆت جەھەتتە ئەگەشتى. ئىككىنچىسى شىبھىل جۈملە سۈپەت بولاپ كېلىدۇ. يەنى شىبھىل جۈملىدىن مۇراد زەرپ ياكى جارى مەجرۇر بولاپ كېلىدۇ، سۈپەت بولاپ كېلىدۇ. شىبھە جۈملە دەيمىزغۇ، زەرپنى ياكى جارى مەجرۇرنى. مەسىلەن، للحق صوت فوق كل صوت. ھەقىقەت ئۈچۈن بىر ئاۋاز بار دېگەن بولدى. للحق صوت، ھەقىقەت ئۈچۈن بىر ئاۋاز بار. ئەمدى فوق زەرپ بولۇپ مۇزاپ، كل مۇزاپ ئىلەيھ، كل مۇزاپ، صوت مۇزاپ ئىلەيھ بولۇپ، فوق كل صوت دېگەن زەرپ، شىبھە زەرپ، شىبھە جۈملە، سەۋتۇننىڭكى سۈپىتى. ئېنىقسىز ئىسىمدىن كېيىن كەلگەن جارى مەجرۇر ۋە زەرپلەر سۈپەت بولىدۇ. مەرۇپ ئىسىمدىن كەلگەن جارى مەجرۇر ۋە مۇشۇ زەرپلەر ھالەت بولىدۇ، ئەمما چوقۇم بېشىدا جۈملە تولۇق بىنا بولغاندىن كېيىن كەلگەن بولسا. نەكىرە ئىسىمدىن كېيىن، ئېنىقسىز ئىسىمدىن كەلگەن جارى مەجرۇر سۈپەت بولىدۇ، توغرا. ئەمما بېشىدا ئۇ جۈملە تامام بولغان بولۇشى كېرەك. مەسىلەن، مۇشۇ يەردە دېسەك، فوق كل صوت، سەۋتۇننىڭ سۈپىتى بولدى. ھەقىقەت ئۈچۈن ھەر قانداق ئاۋازنىڭ ئۈستىدە بىر ئاۋاز بار. يەنى ھەقىقەت ئاۋازى ئەڭ يۈكسەك ئاۋازدۇر. ھەقىقەت ئۈچۈن بولغان ئاۋازنىڭ ئۈستىدە بىر ئاۋاز يوق. شۇڭا ھەقىقەت ئۈچۈن ھەر قانداق ئاۋازنىڭ ئۈستىدە بولغان، ئۇندىن يۇقىرى بولغان بىر ئاۋاز بار. فوق ئۈستى، يۇقىرى دېگەن بولغاندىكىن، مۇشۇ يەردە فوق سەۋتۇننىڭ سۈپىتى بولۇپ كەلدى. تذاع ألحان من رواعي النغم. نەغمىلەرنىڭ، كۆركەم نەغمىلەرنىڭ ئاشۇ كۈيلىرى تارقىتىلىۋاتىدۇ دېسەك، مۇشۇ يەردە ألحان دېگەن تذاع دېگەن پېئىلنىڭكى نائىبۇل پائىل بولدى. من رواعي النغم دېگەن جارى مەجرۇر ئەلھاننىڭ مۇشۇ يەردە سۈپىتى بولدى. دېمەك، جارى مەجرۇر يەنە سۈپەت بولۇپ كەلدى. من رواعي سۈپىتى بولۇپ كەلدى. ئۈچىنچىسى، جۈملە ئىسمىيە ياكى جۈملە پېئلىيەمۇ نېمە بولۇپ كېلىدۇ؟ جۈملە ئىسمىيەمۇ سۈپەت بولۇپ كېلىدۇ، جۈملە پېئلىيەمۇ سۈپەت بولۇپ كېلىدۇ. ولا تقع الجملة نعتا إلا إذا كان منعوتها نكرة. توغرا، جۈملە سۈپەت بولۇپ كەلمەيدۇ. مەيلى ئۇ جۈملە شىبھە جۈملە بولسۇن، مەيلى تولۇق جۈملە بولسۇن، سۈپەت بولۇپ كەلمەيدۇ، إلا منعوته نكرة. لېكىن سۈپەتلەنگۈچىسى نەكىرە ئىسىمدىن كەلگەن چاغدا ئىسىملىق جۈملىمۇ سۈپەت بولۇپ كېلەلەيدۇ، پېئىللىق جۈملىمۇ سۈپەت بولۇپ كېلەلەيدۇ، جارى مەجرۇر سۈپەت بولۇپ كېلەلەيدۇ ۋە زەرپلەر سۈپەت بولۇپ كېلەلەيدۇ. ئەمما جۈملە ئىسمىيە بىلەن جۈملە پېئلىيە سۈپەت بولۇپ كەلگەندە، چوقۇم شۇ جۈملىدىن سۈپەتلەنگۈچى بولغان مەنئۇتقا، سۈپەتلەنگۈچىگە زىمىر قايتىش كېرەك. ئەمما نېمىدىن، زەرپ ياكى جارى مەجرۇر سۈپەت بولغان زىمىر قايتىش شەرت ئەمەس. لېكىن جۈملە ئىسمىيە، جۈملە پېئلىيە سۈپەت بولۇپ كەلسە، مەۋسۇپقا زىمىر قايتىش كېرەك، لېكىن تۆت خىل ھالەتتە زىمىر قايتمىسىمۇ بولىدۇ. ئاشۇنىڭ قاتارىدىن بىرسى، يەنى مۇبتىدا، ئاشۇ، يا ماۋۇ باشقا ئىكەن، ھە؟ مەن سىلەرگە خاتا، باشقا يەر چىققان ئىكەن دەپتىمەن. مەسىلەن، مضى يوم برده قارص. مضى يوم برده قارص. مۇشۇ يەردە مضى يوم، بىر كۈن ئۆتەپ كەتتى، بىر كۈن ئۆتتى دېگەن بولدى. ئەمدى برده قارص، سوغۇقى ناھايىتى قاتتىق بولغان، ئۇنىڭ سوغۇقى بەك قاتتىق بولغان بىر كۈن ئۆتتى دېدۇق. مۇشۇ يەردە ئۆتتى دېسەك، برده مۇبتىدا بولۇپ مۇزاپ، قارص خەبەر بولۇپ، برده قارص دېگەن جۈملە يوم دېگەن مۇشۇ يەردە پائىلنىڭ سۈپىتى بولدى. نەكىرە ئىسىم دېگەن جۈملە ئىسمىيە سۈپەت بولدى. ئەمما بردهدىكى ھۇ زىمىر يومغا قايتتى. برده قارص جۈملە ئىسمىيە يومنىڭ سۈپىتى. هذا عمل يفيد، بۇ پايدا بېرىدىغان ئەمەل. يەنى بۇ پايدىلىق ئەمەل دېسەك، بۇ پايدىلىق ئىش دېدۇق، يەنى بۇ پايدىلىق ئىش دېسەك، عمل دېگەن نەكىرە ئىسىمدىن كېيىن يفيد دېگەن جۈملە پېئلىيە سۈپىتى بولدى. چۈنكى يفيدنىڭ تۈۋىدىكى ھۇۋە دېگەن زىمىر ئەمەلگە قايتىدۇ. سيأتي شرح ما تقدم عند دراسة الجملة ومكانها من الإعراب في الباب الرابع. يۇقىرىقى مۇشۇ تۆتىنچى بابتا جۈملىلەرنىڭ ئېرابتىن بۇ جۈملىلەرنى ۋە جۈملىلەرنىڭ ئېرابتىن بولغان ئورنىنى ئۆگەنگەندە يۇقىرىقى مەزمۇنلار قايتا بىر شەرھلەپ ئۆتۈلىدۇ. دېمەك، بىزنىڭ بۇ كىتابتا سەككىز ئورۇندا جۈملىنىڭ گرامماتىكىلىق ئورنى بار، توققۇز يەردە ئورنى يوق دېگەنگە ئوخشاش، مۇشۇنداق بىر نەچچە جۈملىدىن گرامماتىكىلىق ئورنى بولىدىغان، بولمايدىغان يەرنى ئۆگىنىپ ئۆتىمىز. بۇ يەردە بۇ گەپ بىر قېتىم چىقىدۇ. دېمەك، جۈملە ئىسمىيە، جۈملە پېئلىيە سۈپەت بولىدۇ، ئەمما مەۋسۇپ قايتقان زىمىر بولۇشى كېرەك. ئەمما زىمىر تاشلانسا دۇرۇس تاشلىنىدۇ. ثانيا العطف. يەنى تابىئلارنىڭ بىرىنچىسى نەئت بولدى، ئىككىنچىسى ئەتپە. العطف تابع يتوسط بينه وبين متبوعه أحد حروف العطف. ئۇ ئەتپە دېگەن نېمە ئۇ دېسە، ئەتپە دېگەن ئۆزى بىلەن مەتبۇئىنىڭ ئوتتۇرىدا ھۇرۇپۇل ئەتپى، باغلاش ھەرپىنىڭ بىرسى كېلىدىغان بىر ئەگەشكۈچى. ئەتپە دېگەنمۇ بىر تابىئ ئىكەن، يەنى بېشىدا بىر ئىسىمغا چوقۇم ئەگىشىدىكەن. ئۇ تابىئ بولغان ئەتپە بىلەن ئۆزىنىڭ مەتبۇئىنىڭ ئوتتۇرىسىدا چوقۇم ھۇرۇپى ئەتپىدىن بىر تال ھەرپ ئەتپە كېلىدۇ. باغلاش قوشۇمچىلىرىدىن بىرسى كېلىدۇ. مەسىلەن، نجحت سعاد وأختها. سۇئاد ۋە ئۇنىڭ قېرىندىشى ئۇتۇق قازاندى دېسەك، مۇشۇ يەردە ۋاۋ ھۇرۇپۇل ئەتپى. أختها مەئتۇپ، سۇئاد مەئتۇپۇن ئەلەيھ دېدۇق. مۇشۇ يەردە أختها ئەتپە، مۇشۇ يەردە أخت ئەتپە دېگەن سۆز مەئتۇپ مەنىسىدە. وأختهادىكى ۋاۋ ھۇرۇپۇل ئەتپى، باغلاش قوشۇمچىسى، ۋاۋدىن كېيىن كەلگەن سۆز مەئتۇپ، ۋاۋنىڭ ئالدىدا كەلگەن سۆز مەئتۇپۇن ئەلەيھ. يەنى ۋاۋدىن كېيىن كەلگىنى مەئتۇپ، يەنى ئەتپە دېگەن سۆز شۇ مەئتۇپ، يەنى باغلانغۇچى مەنىسىدە، ۋاۋنىڭ ئالدىدىكى مەئتۇپۇن ئەلەيھ باغلانغۇچى دېگەننى بىلدۈرىدۇ. كەلىمەتۇ أخت مەرپۇ، يەنى رەپئى ئوقۇلغان، چۈنكى ئۇ شۇ سۇئاد دېگەن سۆزگە مەئتۇپ باغلانغان. سۇئاد باشقا ئىشلار كەلگەن پائىل. دېمەك، ئۇختىنىڭ پەش ئوقۇلۇشى سۇئادنىڭ پەش ئوقۇلغانلىقتىن بولدى. ئىككىنچى، ھۇرۇپۇل ئەتپە كەم؟ ھۇرۇپۇل ئەتپە قانچە دېسەك، ھۇرۇپۇل ئەتپە توققۇز بولىدۇ. ھۇرۇپۇل ئەتپە توققۇز. بىرىنچىسى ۋاۋ، فە، سۇممە، ئەۋ، ئەم، لا، لاكىن، بەل، ھەتتادىن ئىبارەت توققۇز دانە ھەرپ ئەتپە بار. وفيما يلي شرح موجز لمعاني هذه الحروف. تۆۋەندە بۇ ھەرپلەرنىڭ مەنىلىرىنىڭ قىسقىغىنە شەرھىسى بار. ناھايىتى قىسقا چۈشەندۈرۈشى بار. بۇ ھەرپلەرنىڭ بىرسى توغرىسىدا تارقىتىپ بىر كىتاب بولغىلى. لېكىن بۇ يەردە بەك قىسقىغىنە بىر تەرىپاتى بار. بۇنى كۆرۈپ ئۆتىمىز. بىرىنچىسى ۋاۋ. الواو لمطلق الجمع. ۋاۋ نېمە ئۈچۈن، قانداق ھالەتتە ئىشلىتىلىدۇ دېسە، مۇتلەق جەمئى ئۈچۈن ئىشلىتىلىدۇ. ۋاۋ پەقەت جۇغلاپ قىلىش مەنىسىنى ئىپادىلەپ بېرىدۇ. جەملەش مەنىسىگە ئىگە. نېمە جەمئىنى، مۇتلەق جەمئى ئۈچۈن دېگەن گەپ، مەئتۇپ بىلەن مەئتۇپۇن ئەلەيھنى مەلۇم ئىش ھەرىكەتتە جۇغلايدۇ. مەسىلەن، جاء محمد وحسن وسعيد. مۇھەممەد، ھەسەن ۋە سەئىدلەر كەلدى دېسەك، مۇشۇ يەردە ۋاۋ، جاء پېئىل، محمد پائىل، ۋاۋ ھەرپ ئەتپە، ھەسەن مۇھەممەدكە ئەتپە، سەئىد مۇھەممەدكە ئەتپە دېسەك، باغلانغان دېسەك، مۇشۇ يەردىكى ۋاۋ مۇتلەق جەمئى ئۈچۈن دېيىشىمىزنىڭ سەۋەبى، مۇشۇ يەردە ۋاۋ مۇھەممەد، ھەسەن، سەئىدلەرنى كېلىش دېگەن ھۆكۈمدە جەملەپ بەردى. كېلىش دېگەن ھۆكۈمدە ئورتاقلاشتۇردى. بۇ يەردە بۇ جۈملىدىن جاء محمد حسن سعيد دا مۇھەممەد بۇرۇن كەلگەن، ئۇنىڭدىن كېيىن ھەسەن كەلگەن، ئۇنىڭدىن كېيىن سەئىد كەلگەن دېگەن ھۆكۈمگە چىقمايدۇ. بەلكىم بۇنىڭ ئىچىدە مۇھەممەد ئەڭ ئاخىرىدا كەلگەن بولۇشى مۇمكىن، بۇرۇن يېزىلغان بىلەن. سەئىد ئەڭ بۇرۇن كەلگەن بولۇشى مۇمكىن. ياكى ئۈچىسى بىراقلا كەلگەن بولۇشى مۇمكىن. بىرسى كېلىپ مەلۇم مۇددەتتىن كېيىن يەنە بىرسى كەلگەن بولۇشى مۇمكىن. بۇ يەردە بۇ كەلگۈچىلەرنىڭ ئىلگىرى كېيىن بولۇش مەسىلىسى ئوتتۇرىغا قويۇلمايدۇ. بۇ يەردە لمطلق الجمع دېيىشىمىز، يەنى ۋاۋ مۇشۇ يەردە مۇھەممەد، ھەسەن، سەئىدنى كېلىش دېگەن ھۆكۈمدە ئورتاق جۇغلاپ بەردى. يەنى ئۈچىلىسى كېلىش دېگەن ھۆكۈم تېپىلدى. مۇشۇ ۋاۋ مۇشۇ يەردە مۇتلەق جەمئىي مەنىسىنى ئىپادىلەپ بېرىدۇ دېيىشىمىز سەۋەبى مانا مۇشۇندىن ئىبارەت. الفاء للترتيب مع التعقيب. ئىككىنچى ھەرپ ئەتپىنىڭ ئىككىنچىسى فە. بۇ پە تەرتىپنى ئىپادىلەپ بېرىدۇ، تەقىب بىلەن بىرگە. ئارقىدىنلا يۈز بەرگەنلىكنى بىلدۈرۈش بىلەن بىرگە تەرتىپ مەنىسى ئىپادىلەپ بېرىدۇ. فەدە چوقۇم فەدىن بۇرۇن كەلگەن سۆز، فەدىن كېيىن كەلگەن سۆزنىڭ ئوتتۇرىسىدا بىر خىل رەت تەرتىپ بولىدۇ ۋە شۇنداقلا ئوتتۇرىدا مۆھلەت ئۆتمەيلا ئارقىدىن يۈز بەرگەننى بىلدۈرىدۇ. مەسىلەن، دخل المتهم فالمحامي دېسەك، يەرگە فەگە ئوخشاش. دخل المتهم، قارىلانغۇچى كىردى-دە، ئادۋوكات كىردى. قارىلانغۇچى كىردى، ئارقىدىن كىم كىردى؟ ئادۋوكات كىردى. ئىككىسى تەرتىپ بويىچە كىردى. چوقۇم كىرگەندە كىم بۇرۇن كىرىپتۇ؟ مۇتتەھەم بۇرۇن كىردى. ئۇنىڭدىن كېيىن مۇھامىي كىردى. ئەمما ئوتتۇرىدا باشقا بىر ئادەملەرنىڭ كىرىشى يۈز بەرمىدى. چوقۇم ئوتتۇرىدا باشقىلارنىڭ كىرگەن ھالىتى يوق. ئۈچىنچىسى، ثم للترتيب مع التراخي. سۇممىمۇ تەرتىپنى بىلدۈرىدۇ، فەمۇ تەرتىپنى بىلدۈرىدۇ، سۇممىمۇ تەرتىپنى بىلدۈرىدۇ. ئەمما فە مع التعقيب بولسا، ثم مع التراخي. مەلۇم مۆھلەت ئۆتكەنلىكنى بىلدۈرۈش بىلەن بىرگە تەرتىپ مەنىسىنى بىلدۈرىدۇ. مەسىلەن، ماتەر رەشىد سۇممەل مەئمۇن. رەشىد ئۆلدى، ئۇنىڭدىن كېيىن مەلۇم مۇددەت ئۆتكەندىن كېيىن ئاندىن مەئمۇن ۋاپات تاپتى دېگەنگە ئوخشاش. رەشىد ئۆلۈش بىلەن مەئمۇننىڭ ئۆلۈشىنىڭ ئارىلىقىدا مەلۇم مۇددەت ئۆتكەن. أو للتأخير أو الشك. ئەۋ تەخىر مەنىسىنى بىلدۈرىدۇ، يا شەك مەنىسىنى بىلدۈرىدۇ، ئۇنىڭدىن باشقا مەنىلەرنى بىلدۈرىدۇ. تەخىر، ئەۋ تەخىر مەنىسىنى بىلدۈرىدۇ، تەخيىر، ئىختىيار مەنىسىنى، ئۇنداق قىلساڭ بولىدۇ، مۇنداق قىلساڭ بولىدۇ. شەك مەنىسىنى بىلدۈرىدۇ، تەقسىم مەنىسىنى بىلدۈرىدۇ، نۇرغۇن مەنىلەرنى بىلدۈرىدۇ. بۇ يەردە ئىككى مەنىسىنى ئەپتۇ، بىرى تەخيىر مەنىسى بار، ئىختىيار مەنىسى. يەنە بىرى شەك مەنىسى بار. مەسىلەن، نقل الخبر محمد أو علي. خەۋەرنى مۇھەممەد يۆتكىدى بۇ خەۋەرنى ياكى ئەلى يۆتكىدى دېسەك، بۇنىڭدا شەك بار. ئىشقىلىپ خەۋەرنىڭ يۆتكەلگەنلىكى ئېنىق. بۇ خەۋەر چوقۇم باشقا يەرگە يۆتكەلدى. باشقا يەرگە يۆتكىلىپ كەتتى خەۋەر. ئەمما خەۋەرنى يۆتكەپ ئاپارغىنى كىم؟ مۇھەممەد ئاپارغان ياكى ئەلى ئاپارغان، ئىككىنىڭ بىرى ئېھتىماللىق بار، شەك مەنىسىنى بىلدۈردى. شەك بار. ئەمما ياكى ئىختىيار بولسا، مەسىلەن، انقل الخبر ياكى لينقل الخبر محمد أو علي دېسەك، خەۋەرنى مۇھەممەد يۆتكىسۇن ياكى ئەلى يۆتكىسۇن دېسەك، كىم يۆتكىسۇن؟ بۇ ئىختىيار. اجلس مع محمد أو علي دېسەك، سەن مۇھەممەد بىلەن بىللە ئولتۇر ياكى ئەلى بىلەن دېسەك، ئىختىيار سەندە دېگەنگە ئوخشاش، ئىختىيار مەنىسىنى بىلدۈرۈپ كېتىدۇ. أم لطلب التعيين، ئەم تەلىبى تەيىن ئۈچۈن كېلىدۇ. ئەم يەنى مەلۇم مۇئەييەنلەشتۈرۈشنى تەلەپ قىلىپ كېلىدۇ. مەسىلەن، أكتب هذا المقال عمر أم محمود دېگەنگە ئوخشاش. يەنى بۇ ماقالىنى ئۆمەر يازدىمۇ ياكى مەھمۇد يازدىمۇ دېگەندىن كېيىن، چوقۇم بۇ ماقالىنى مەھمۇد يازدىمۇ ياكى ئۆمەر يازدىمۇ دېسەك، ئىككىنىڭ بىرىنى مۇئەييەنلەشتۈرۈش. كتب محمود يا كتب عمر دەپ چوقۇم مۇئەييەنلىكنى تەلەپ قىلىپ كېلىدۇ. يەنە بىرسى لا، لنفي الحكم عن المعطوف. ھۆكۈمنى مەئتۇفتىن نەپى قىلىش ئۈچۈن كېلىدۇ. ھەرپ ئەتىپلەرنىڭ ئىچىدە بولغان لا ھۆكۈمنى مەئتۇفتىن نەپى قىلىپ كېلىدۇ. مەئتۇپ ھەرپ ئەتىپنىڭ ئالدىدا كېمىتتى، كەينىدە كېمىتتى دېسەك، ھۆكۈم، نېمە، مەئتۇپ دېگەن چوقۇم ھەرپ ئەتىپتىن كېيىن كېلەتتى. مەئتۇپۇن ئەلەيھ ھەرپ ئەتىپنىڭ ئالدىدا كېتتى. شۇڭا بۇ يەردە لا مەئتۇپتىن ھۆكۈمنى نەپى قىلىش ئۈچۈن كېلىپ، ئۆزىدىن كېيىن كەلگەن سۆزنى ئۆزىنىڭ ئالدىنقى سۆزگە ئىئرابتا باغلاپ كېلىدۇ. مەسىلەن، نضج البطيخ لا العنب. مەسىلەن، بىتتىخ، يەنى مۇشۇ يەردە تاۋۇز پىشتى، ئۈزۈم ئەمەس دېسەك، مۇشۇ يەردە ئۈزۈم دېگەن سۆزدىن پىشىش دېگەن ھۆكۈم نەپى قىلىندى. مۇشۇ لا ئۆزىدىن كېيىن كەلگەن مەئتۇپتىن ھۆكۈمنى نەپى قىلدى، يوققا چىقاردى. نېمە ھۆكۈمنى؟ پىشىش دېگەن ھۆكۈمنى ئىنەپتىن يوققا چىقىرىپ كېلىپ، ئىنەپنى بىتتىخقا ئەتىپ، شۇ ئىئرابتا باغلاپ كەلدى. ئەمدى ھەرپ ئەتىپلەرنىڭ ئىچىدىن لاكىن، للاستدراك، لاكىن بۇرۇلۇش مەنىسىنى ئىپادىلەپ كېلىدۇ. ئىستىدراك بۇرۇلۇش مەنىسىنى ئىپادىلەپ كېلىدۇ. مەسىلەن، ما نجح علي لكن أخوه. ئەلى ئۇتۇق قازانمىدى، لېكىن ئۇنىڭ قېرىندىشى. يەنى قېرىندىشى ئۇتۇق قازاندى دېمەكچى. لاكىن مۇشۇ يەردە ئەخۇنى ئەلىغا ئەتىپ قىلىپ كەلتۈرگەن. ئەمدى لاكىن بەزى چاغدا بۇ مۇشۇ لاكىنغا ئوخشاش لاكىنلارنىڭ يەڭگىللىتىلمىسىمۇ بولىدۇ. ئۇ چاغدا ئۇ لاكىنلارنىڭ يەڭگىللىتىلمىسى ھەرپ ئەتىپ ئەمەس، ئۇ پەقەت لاكىنلارنىڭ مۇخەپپەپ قىسمى بولىدۇ. ئۇ ئەمما، مەسىلەن، ما نجح علي ولكن دەپ كەتكەن ئىش بار، ئۇ چاغدا ۋو بىلەن كەلگەن چاغدىكى ھەرپ ئەتىپ ئەمەس. لاكىن ھەرپ ئەتىپ بولۇش ئۈچۈن چوقۇم ۋودىن ئايرىم كەلگەن بولۇشى كېرەك. ھەرپ ئەتىپلەرنىڭ يەنە بىرسى، سەككىزىنچىسى بەل. للعدول عن الحكم السابق. بەل ئىلگىرى ھۆكۈمدىن چەتنەش، يۆتكىلىش مەنىسىنى ئىپادىلەپ كېلىدۇ. بەل بۇ ئىلگىرى ھۆكۈمدىن يۆتكىلىپ كېلىدۇ. بۇ بەل يۆتكىلىپ كەلگەندە بەل، بەل ئىنتىقالىيە بولىدۇ ياكى بەل، بەل ئىزرابىيە بولىدۇ. ياكى ئىلگىرى ھۆكۈمنى بۇزۇپ، ئىلگىرى ھۆكۈمنى ئىنكار قىلىپ تۇرۇپ يەنە بىر يېڭى ھۆكۈمگە يۆتكىلىدۇ ياكى ئىلگىرىكى ھۆكۈمنى، دېمەك، ئۇنى ئۆز پېتى قويۇپ قاپ، يېڭى بىر ھۆكۈمگە يۆتكىلىدۇ. ئىشقىلىپ يۆتكىلىش مەنىسىنى بىلدۈرۈپ كېلىپ، بۇ ئۆزىدىن كېيىن كەلگەن سۆزنى ئۆزىنىڭ ئالدىنقى سۆزگە ئىئرابتا باغلايدۇ. مەسىلەن، ظهر على الأمواج زورق بل باخر. بەل باخىرەتۇن دېگەن بولسا. دولقۇنلار ئۈستىدە زاۋراق، قولۋاق ئاشكارا بولدى، كۆرۈندى. بەل باخىرە، بەلكى پاراخوت ئاشكارا بولدى دېسە، مۇشۇ يەردە ھۆكۈم، بەل، دولقۇنلار ئۈستىدىكى قولۋاقنىڭ ئاشكارا بولۇشى ئۈچۈن ھۆكۈم نېمىگە يۆتكەلدى؟ ھۆكۈم قولۋاقتىن پاراخوتقا يۆتكەلدى. يەنى بەل، ئۇ ھەرگىز ئاشكارا بولغانلىقىنى، كۆرۈنگىنى قولۋاق ئەمەس، پاراخوت ئىكەنلىكى ئېنىق بىلىندى، ھۆكۈم يۆتكەلدى شۇنىڭدىن. توققۇزىنچىسى، ھەتتا لىل غايە، ھەتتا غايە مەنىسىنى بىلدۈرۈپ تۇرىدۇ. مەسىلەن، فەررەل ئەدۇۋۋۇ ھەتتەل قائىدۇ. دۈشمەن قاچتى، ھەتتا قوماندانىمۇ قاچتى. دۈشمەن قاچتى، قېچىش، قېچىش، ئەڭ ئاخىرىدا ھەتتا قوماندانىمۇ قېچىپ كەتتى دەپ، بىر خىل غايىنىڭ قېچىش غايىسى نەگە يېتىپ باردى؟ قوماندانغا يېتىپ بارغانلىقىنى بىلدۈرۈپ، ھەتتا ئۆزىنىڭ كىم كەلگەن قائىدنى ئەدۇۋغا كەلتۈردى. مانا بۇ ھەرپ ھەتتىلەرنىڭكى مۇشۇ قىسقىغىنە تونۇشتۇرۇلۇشى. ئەمدى بۇ ھەر بىرسىدە تەپسىلىي توختالساق ۋە كۆپ گەپ چىقىدۇ. مەسىلەن، بىر ھەتتا ھەققىدە بىر بەزىلەر مۇشۇ ھەتتا توغرىسىدا كىتاب يېزىپ دوكتور بولغانلارمۇ باركەن. بىر ھەتتادا بىر كىتاب يازغانلار. شۇڭا بۇ ناھايىتى كۆپ. ئەمدى بىز بۇ يەردە قىسقىغىنە توختالدۇق. مەلھۇزە، ئىزاھات. سۈممە بىزەممىسسا ھەرپۇ ئەتف كەما سەبەقە شەرھۇ. سۈممە دەپ كەلسە، سانىڭ زەممە ئوقۇلۇشى بىلەن، سانىڭ زەممە ئوقۇلۇشى بىلەن سۈممە ھەرپى ئەتف بولىدۇ، يۇقىرىقىغا ئوخشاش. ۋەقەد تەلھەقۇ سۈممە ئەتتائۇل مەپتۇھە فەنەقۇلۇ سۈممەتە. بەزى چاغدا مۇشۇ ھەرپ ئەتف بولغان سۈممىگە ئوچۇق تە قوشۇلىدۇ. تائۇل مەپتۇھە ئوچۇق تە قوشۇلىدۇ. شۇنىڭ بىلەن سۈممەتە دەيمىز. سۈممىمۇ ھەرپ ئەتپە، سۈممەتەمۇ ھەرپ ئەتپە بولالايدۇ. سۈممە ھەرپ ئەتپە بولغاندەك سۈممەتە. مەسىلەن، بۇ توغرىسىدا ئىبن مالىك ئۆزىنىڭ ئەلپىيە دېگەن كىتابىدا جەمئۇ قىللەت بابىدا مۇنداق دېگەن. ئەفئىلەتۇن ئەفئۇلۇن سۈممە فىئلەتۇن سۈممەتە ئەفئالۇ جۇمۇ قىللەتىن دېگەن. ئەفئىلە، ئەفئۇل، فىئلە، ئاندىن كېيىن ئەفئال، جەمئى، ئازلىقنىڭ جەمئىسىدۇر دەپ، ئاشۇ ئەلپىيەدە ئاشۇنداق ئوتتۇرىغا قويغان. مانا مۇشۇ يەردە سۈممەتە دېگەن سۆزنىمۇ ھەرپ ئەتپە قاتارىدا سۆزلىگەن. سۈممە، ئاندىن كېيىن ئەپئال دەپچۇ. بۇ يەردە ئەپئىلە، ئەپئۇل، ئاندىن كېيىن فىئلە، ئاندىن كېيىن ئەپئال، ئازلىقنىڭ جەمئىسى دەپ، مۇشۇ يەردە سۈممەتەنىمۇ ھەرپ ئەتپە قاتارىدا سۆزلىگەن. شۇڭا سۈممەمۇ ھەرپ ئەتپە بولاپ كېلىدۇ ۋە سۈممەتەمۇ ھەرپ ئەتپە بولاپ كېلىدۇ. سۈممەتەگە تە قوشۇلسا، ئوچۇق تە قوشۇلسا ھەرپ ئەتپە ئىكەن دەپ چۈشىنىمىز. ئەمما سەممە دەپ كەلسە، بىفەتھى سا، سانىڭ پەتھەسى بىلەن سەممە دەپ كەلسە، بۇ چاغدا بۇ زەرب بولۇپ، بۇ بىر ماكانىل بەئد، ھۇناكە مەنىسى بىلەن يىراق ئىشارەت قىلىنىدۇ. بۇ سەممە دەپ كەلسە، ئاۋۇ يەردە دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. بۇنىڭغىمۇ بەزىدە يېپىق تە قوشۇلىدۇ، سەممەتە دەپ. سەممەتە دەپ كەلسە، يەنە ئاشۇ يەردە دېگەن بولىدۇ. دېمەك، سۈممە سۈممەتە، سەممە سەممەتە. سۈممە ھەرپ ئەتپى، سۈممەتەمۇ ھەرپ ئەتپى، سەممە ۋە سەممەتە زەرپۇل ماكان. ئەمما سۈممەتە بىلەن سەممەنىڭ بۇ قوشۇلغان تە ئوخشىمايدۇ. مەسىلەن، سەممەتە شۇرۇتۇن ئەدىدەتۇن لىننىجاھ. ئۇ يەردە نىجات تېپىشنىڭ نۇرغۇن شەرتلىرى بار دېسەك، مۇشۇ يەردە سەممەتە ھۇناكە دېگەن مەنىسىدە كەلدى. زەرپۇل ماكان بولاپ كەلدى. ئەمما بىزنىڭ دىققىتىمىزنى تارتىدىغىنى مۇشۇ ھەرپ ئەتپە بولاپ كەلگەن سۈممەتەدە. سۈممەتەنىڭ ھەرپ ئەتپە بولاپ كەتكەنلىكىنى ئالاھىدە ئېسىمىزدە تۇتۇشىمىز كېرەك. تاۋابىئلارنىڭ ئۈچىنچىسى تەۋكىد. تەئكىد دېسەكمۇ بولىدۇ، تەۋكىد دېسەكمۇ بولىدۇ. ئىككى خىل ھالەتتە ئىشلىتىلگەن، مەيلى تەۋكىد بولسۇن، مەيلى تەئكىد بولسۇن، ئۇيغۇرچىسى كۈچلەندۈرۈش دېگەن بولدى. التوكيد تابع يذكر في الكلام لدفع توهم قد يحمله الكلام إلى السامع. تەۋكىد دېگەن نېمە؟ تەۋكىد دېگەن كالامدا زىكىر قىلىنىدىغان بىر تابىئ. دېمەك، تەكىد دېگەن نېمە؟ تەكىد نېمە ئۈچۈن كېلىدۇ دېسەك، تەكىد دېگەن كالامدا، كالام سامىئقا ئېلىپ كېلىدىغان بەزى بىر ئېلىپ كېلىدىغان ۋەھمىلەرنى يوقىتىش ئۈچۈن، ۋەھمىلەرنى چېكىندۈرۈش ئۈچۈن كالامدا زىكىر قىلىنىدىغان بىر تابىئ. تەكىدمۇ مۇئەككەدكە ئەگىشىپ كېلىدۇ، مەتبۇئقا ئەگىشىپ كېلىدۇ، كالامدا زىكىر قىلىنىدۇ. ئەمما تەكىت نېمە ئۈچۈن كېلىدۇ دېسە، تەكىت لىدەفئى تەۋەھھۇم. تەۋەھھۇمنى يوقىتىش ئۈچۈن، بىر خىل ۋەھمىنى يوقىتىش ئۈچۈن. ئۇ ۋەھمە نەدىن پەيدا بولغان دېسە، شۇ جۈملە سۆزنى ئاڭلىغۇچىغا، مۇتەكەللىم تەرىپىدىن سۆزلەنگەن كالام سامىئ بولغان مۇخاتەپكە ئېلىپ كەلگەن بىر ۋەھمە، خاتا چۈشەنچىلەرنى ياكى گۇمانلارنى يوقىتىش ئۈچۈن، چېكىندۈرۈش ئۈچۈن زىكىر قىلىنىدۇ تەكىت ئادەتتە. مەسىلەن، ھەزەرەل قائىدۇ، قوماندان كەلدى دېسەك، ھەزەرەل قائىدۇ دەپ توختىساق، قوماندان كەلدى دېسەك، بەلكىم سۆز ئاڭلىغۇچى قوماندان كەلدى دەيتتىمۇلا، قوماندان كەلگەنمىتۇ؟ قوماندان كەلدى دېگەن بىلەن قوماندان مەلۇم بىر ئۆزى كەلمەي بىر ئادەمنى ئەۋەتكەنمىكى دەپ مۇنداقمۇ سەل قارايدۇ. ئەمما ھەزەرەل قائىدۇ نەپسۇ، قوماندان، قومانداننىڭ ئۆزى كەلدى دېسەك، قەتئىي قوماندان كەلمەي، ۋەكىلى كەلگەنمىكى، نائىبى كەلگەنمىكى دېگەن بىر ۋەھمە پۈتۈنلەي يوقىلىدۇ. چۈنكى نەپسۇ مۇشۇ يەردە قائىدنىڭكى تەكىتى بولىدۇ. نەپسۇ تەكىت، تەۋكىل قائىد، قائىدنىڭكى تەكىتى بولۇپ، ئۇ پەش ئوقۇلغان، چۈنكى ئۇ پەش ئوقۇلغان ئىسىمغا ئەگىشىپ كەلگەنلىكى ئۈچۈن. التوكيد نوعان، تەۋكىد ئىككىگە بۆلۈنىدۇ. تەۋكىد لەپزى ۋە تەۋكىد مەنىۋى دەپ ئىككىگە بۆلۈنىدۇ. تەكىد لەپزىۋى ئادەتتە قانداق شەكىللىنىدۇ؟ تەكىد لەپزى يكون بتكرار لفظ مؤكد. مۇئەككەدنىڭ لەپزى تەكرار تېپىش بىلەن لەپزىي شەكىللىنىدۇ. ئاشۇ تەكىتلەنمەكچى بولغان سۆز تەكرار تاپسا. مەسىلەن، جاءەل ۋەزىرۇل ۋەزىرۇ، مىنىستىر كەلدى دېسەك، مۇشۇ يەردە ئەل ۋەزىر، ئەل ۋەزىر دەپ ۋەزىر ئىككى قېتىم كېتىپتۇ. جاء پېئىل، ئەل ۋەزىرۇ پائىل بولۇپ، مەتبۇ، ئىككىنچى ۋەزىر ئاشۇنىڭ تابىئى. يەنى ئەل ۋەزىر مۇئەككەد، ئىككىنچى ۋەزىر تەكىت بولىدۇ. دېمەك، ۋەزىر كەلىمىسىنىڭ تەكرار تېپىشىدىن شەكىللەندى. ئەل ھۇررىيەتۇل ھۇررىيەتۇ ئەغلا مەتلەبىن. ئەركىنلىك ئەڭ يۇقىرى تەلەپ دېسەك، مۇشۇ يەردە ئەل ھۇررىيە نېمىسى بولىدۇ؟ تەكىتى بولىدۇ. دېمەك، ئىسىملارنىڭ ئۆزئارا تەكرار تېپىشىدىن بولىدۇ، يا پېئىللارنىڭ ئۆزئارا تەكرار تېپىشىدىن بولىدۇ، يا ھەرپلەرنىڭ ئۆزئارا تەكرار تېپىشىدىن بولىدۇ، يا جۈملىلەرنىڭ ئۆزئارا تەكرار تېپىشىدىن بولىدۇ. ئەمما بىرىنچى كەلىمە بىلەن ئىككىنچى كەلىمىنىڭ لەپزى ئوخشاش بولغان بىلەن مەنىسىمۇ ئوخشاش بولۇشى كېرەك. ئەمما مەنىسى ئوخشاش بولمىسا بولمايدۇ. مەسىلەن، يەھيا، يەھيا دەپ قويساق، بىرىنچى يەھيا ئىسىم بولۇپ، ئىككىنچى يەھيا پېئىل بولسا، ياكى بىرىنچى يەھيا پېئىل، ئىككىنچى يەھيا ئىسىم بولسا، ئۇ چاغدا ئۇ تەكىت بولمايدۇ. مەسىلەن، ئائىشەتۇ ئائىشە دېسەك، ئائىشەتۇ ئائىشەدە ئائىشە، بىرىنچى ئائىشە ئىسىم ئەلەم بولۇپ، ئىككىنچى ئائىشە، ئائىشە يەئىشۇنىڭ ئىسمى پائىل بولغان بولسا، ئائىشە ياشايدۇ دېگەن بولسا، يەنى تەكىت بولمايدۇ. شۇڭا ئۇ لەپزنىڭ، مۇئەككەد بولغان لەپزنىڭ ئۆزى ئاشۇ مەنىسى شۇ ئوخشاش بولغان لەپزى ئوخشاش تەكرار تېپىش كېرەك بۇ يەردە. ئەمما تەكىت لەپزى ئىسىمدىنمۇ كېلىدۇ، پېئىلدىنمۇ كېلىدۇ، ھەرپتىنمۇ كېلىدۇ ۋە جۈملىدىنمۇ كېلىدۇ. مەسىلەن، ھەرپتىن كېلىدۇ دېگىنىمىز، مەسىلەن، نەئەم، نەئەم دېگەنگە ئوخشاش. لا، لا دېسەك، ياق، ياق دېسەك، بىرىنچى ياق جاۋاب، بولۇشسىز جاۋاب قوشۇمچىسى بولسا، ئىككىنچى ياق بىرىنچى ياقنى تەكىتلەيدۇ. نەئەم، نەئەم، ھەئە، ماقۇل، ماقۇل دېسەك، بىرىنچى ماقۇل ئاشۇ بىر ھەرپ جاۋاب بولسا، ئىككىنچى ماقۇل ئۇنىڭ تەكىتى بولغانغا ئوخشاش. ئەمما تەكىتى مەنىۋىچۇ؟ تەكىتى مەنىۋى تۆۋەندىكى كەلىمىلەردىن شەكىللىنىدۇ. تەكىتى مەنىۋىنىڭ مۇئەييەن لەپزىلىرى بولىدۇ. مەسىلەن، تەكىتى مەنىۋى نەفسۇن، ئەينۇن، كۇللۇ، جەمىئ، ئاممە، كىلا، كىلتا. كىلا، كىلتا ئىككىلىك ئۈچۈن ئىشلىتىلىدۇ. بۇ نەفسۇن، ئەينۇن، كۇللۇ، جەمىئ، ئاممە، كىلا، كىلتالىرى بۇ تەكىتى مەنىۋىنىڭ، مۇشۇ مەنىۋى تەكىت ۋاسىتىلىرى دەيمىز. مۇئەييەن لەپزىلەر ئىسى. تەكىتى مەنىۋىدە تەكىت ئىشلىتىلغان لەپزىلەر مۇئەييەن لەپزىلەر بولىدۇ. مەسىلەن، ألفاظ التوكيد المعنوي لا بد أن تتصل بضمير يطابق المؤكد. ئەمدى تەكىتى مەنىۋىنىڭ لەپزىلىرى مۇئەككەدكە ماسلىشىدىغان زېمىرگە تۇتىشىپ كېلىشى كېرەك. چوقۇم تەكىتى لەپزىۋىدە، تەكىتى مەنىۋىدە، تەكىتى مەنىۋىنىڭ لەپزىلىرى مۇئەككەد بىلەن جىنس تۈر ساندا ماسلىشىدىغان زېمىر بىلەن تۇتىشىپ كېلىشى زۆرۈر. فيما يلي شرح موجز لاستعمال كل من هذه الأفعال. بۇ تەكىتى لەپزىۋىنىڭ، تەكىتى مەنىۋىنىڭ لەپزىلىرىنىڭ ھەر بىرسىنىڭ تۆۋەندە قىسقىغىنە ئىستېمال، قىسقىغىنە چۈشەندۈرۈلۈشى بار. بۇنىڭ ئىچىدە نەفسۇن ۋە ئەينۇن سۆزى. بۇ نەفس، لەفزەتا نەفسى ۋە ئەين. بۇ نەپسى ۋە ئەين دېگەن بۇ ئىككى دانە لەپزە تفردان مع المؤكد المفرد وتجمعان على وزن أفعل مع المثنى والجمع. ئەينۇن ۋە نەپسۇن دېگەن بۇ ئىككى لەپزى مۇپرەت ھالەتتە ئىشلىتىلىدۇ. نەپس ۋە ئەين دەپ مۇپرەت ھالەتتە ئىشلىتىلىدۇ. مۇپرەت بولغان مۇئەككەدتە. بىرلىك بولغان مۇئەككەدلەردە، بىرلىك بولغان تەكىتلەنگۈچىلەرنى تەكىتلىگەندە بىرلىك ھالەتتە ئىشلىتىلىدۇ. دېمەك، مۇئەككەد بىرلىك بولسا، نەپسۇ ئەين دېگەن لەپزىمۇ بىرلىك بولىدۇ. ئەمما تجمع على وزن أفعل، بۇ نەپسۇ ۋە ئەينۇ ئەپئۇل ۋەزنىگە جەمئىي قىلىنىدۇ. أنفس ۋە أعين دەپ ئەپئۇل ۋەزنىگە جەمئىي قىلىنىدۇ. مع المثنى والجمع. ئىككىلىك ئىسىملار ۋە جەمئىي ئىسىملارنى تەكىتلىگەن مۇئەككىدى ئىككىلىك ئىسىم بولسا يا مۇئەككەد جەمئىي ئىسىم بولسا، ئۇ چاغدا ئەنپۇس ۋە ئەئيۇن دېگەن ما ۋەزنىگە جەمئىي قىلىنىپ تۇرۇپ تەكىت بولاپ كېلىدۇ. مەسىلەن، بىز مىسال قارىساق، ألقى الشاعر نفسه قصيدته. شائىرنىڭ ئۆزى ئۆزىنىڭكى قەسىدىسىنى ئوقۇدى. فاتىمىنىڭ ئۆزى كەلدى دېسەك، مانا بۇ يەردە شائىر مۇپرەتتى، نەپسۇ دېگەن مۇپرەت كەلدى، فاتىمە مۇپرەتتى، ئەينۇھا مۇپرەت كەلدى. بۇ بىر. ئىككىنچى بىرسى، مۇئەككەد، تەكىتتىن مۇئەككەد بولغان سۆزدە زىمىر قايتىشى كېرەك دېگەن، نەپسۇدىكى ھۇ زىمىر شائىرغا قايتىدۇ، ئەينۇھادىكى ھا زىمىر فاتىمىگە قايتىدۇ. ئەمما جاء الرجلان أنفسهما، جاءت المرأتان أعينهما، جاء الرجال أعينهم، جاءت النساء أنفسهن دېسەك، بۇلارچۇ دېگەندە، بۇلاردا الرجلان ئىككىلىك ئىسىمدى، ئەنپۇس دېگەن ماۋۇ نەپسى ئەنپۇس، ئەپئۇل ۋەزنىگە جەمئىي قىلىنىپ تۇرۇپ، الرجلنىڭ تەكىتى بولدى. جاءت المرأتان أعينهما دىمۇ ئەئيۇن، يەنە مەرئەنىڭ تەكىتى بولدى، ئەپئۇل ۋەزنىگە جەمئىي قىلىنىپ تۇرۇپ. جاء الرجال دە ئەئيۇن، يەنە رىجالنىڭكى تەكىتى بولدى. جاءت النساء أنفسهن دە ئەنپۇس نىسانىڭ تەكىتى بولدى. دېمەك، ئەنپۇس، نەپسى ۋە ئەين دېگەن سۆز ئىككىلىك ئىسىمنىڭ تەكىتى بولماقچى بولسا، يا جەمئىي ئىسىمنىڭ تەكىتى بولماقچى بولسا، چوقۇم ئەپئۇل ۋەزنىگە جەمئىي قىلىنىپ تۇرۇپ، ئاندىن تەكىتى بولىدۇ. ئەمما دىققىتىمىزدىن قاچۇرمايدىغىنىمىز، چوقۇم مۇئەككەدكە قايتىدىغان زىمىرغا مۇزاپ بولۇشى كېرەك. جاء الرجل أنفسهما، جاء الرجال أعينهم، جاءت النساء أنفسهن دېگەنگە ئوخشاش. وعلى ذلك، ئەمدى كۇللۇن ۋە جەمىئ ۋە ئاممە، كۇللۇ جەمىئ ئاممە سۆزلىرىگە كەلسەك، بۇ لەپزىلەر بىلەن ئومۇملۇقنى تەقەززا قىلىدىغان سۆزلەر تەكىتلىنىدۇ. ئەمدى كۇللۇ ۋە جەمىئ ۋە ئاممە تەكىتلىنىدۇ. بۇنىڭ بىلەن نېمە تەكىتلىنىدۇ دېسە، بۇنىڭ بىلەن مۇپرەت سۆزلەر تەكىتلەنمەيدۇ. بۇنىڭ بىلەن شۇمۇللۇقنى، يەنە ئاشۇ مۇنداق جۈزئىيلەرگە بۆلۈنۈۋاتقان شۇ ئومۇملۇقنى تەقەززا قىلغان لەپزىلەر تەكىتلىنىدۇ بۇنىڭ بىلەن. يەنى جميع أفراد المؤكد وأجزائه. مۇئەككەدنىڭ ئەپرادلىرىنىڭ ھەممىسىنى، مۇپرەتنىڭ، مۇئەككەدنىڭ ئەجزالىرىنىڭ ھەممىسىنى تەقەززا قىلغان بىر نەرسە بۇ لەپزىلەر بىلەن تەكىتلىنىدۇ. مەسىلەن، جاء الركب دېسەك، كارۋان كەلدى دېسەك، كارۋان كەلدى دېسەك، مۇشەدە كارۋان، كارۋاننىڭ ھەممىسى كەلدى دەپ دېيىلىدۇ. چۈنكى كارۋاندىن بۇنىڭدىن مەلۇم ئادەملەر چۈشۈپ قېلىش ئېھتىماللىقى بولغاچقا. الأمة العربية جميعها قلب واحد. ئەرەب مىللىتى، ئۇنىڭ ھەممىسى بىر قەلب دېسەك، ئەرەب مىللىتى ئومۇملۇقنى تەقەززا قىلغان، بىر نەچچە جۈزئىيلەرگە بۆلۈنۈۋاتقان بىر لەپزى بولغاچقا، شۇڭا جەمىئ بىلەن تەكىتلەندى. حضر القوم عامتهم. ئەمدى قەۋمنىڭ ھەممىسى كەلدى دېسەك، قەۋم دېگەنمۇ نۇرغۇن ئادەملەردىن تەركىب تاپىدۇ. ئومۇمىسى كەلدى دېگەنگە ئوخشاش. ئەمما مۇشەدە كۇللۇ سۆزىنى ياكى ئاممە سۆزىنى مۇھەممەد، جاء، حضر محمد كله دېگىلى بولمايدۇ. مۇھەممەد، مۇھەممەدنىڭ ھەممىسى كەلدى دېگەن گەپ، مۇھەممەد كەلسە بىر پارچە چۈشۈپ قېلىپ، يا ئۆزى كېتىدىغان، پۇتى قېلىپ قالىدىغان، يا ئۆزى كېتىدىغان، قولى قېلىپ قالىدىغان ئىش يوق. ئۇ جۈزئىيلەرگە پارچىلانمايدۇ. دېمەكچى بولغىنىمىز، كۇللۇ جەمىئ ئاممە لەپزىلىرى چوقۇم جۈزئىيلەرگە پارچىلىنىدىغان، ئەپرادلارغا پارچىلىنىدىغان لەپزىنىڭ تەكىت ۋاسىتىسى بولاپ كېلىدۇ. ئاشۇنداق لەپزىلەرگە تەكىت بولاپ كېلىدۇ دېمەكچى. وعلى ذلك لا يصح أن نقول جاء محمد كله. شۇنىڭغا ئاساسەن، مۇھەممەدنىڭ ھەممىسى كەلدى دېگىلى بولمايدۇ. نېمىشقا؟ مۇھەممەد جۈزئىيلەرگە پارچىلانمايدۇ. هذا وكثيرا ما يجاء بلفظ أجمع بعد كل لتقوية التوكيد، فيؤتى بأجمع للمفرد المذكر وجمعا بمفرد المؤنث، وأجمعون أجمعين بجمع المذكر، وجمع بجمع المؤنث. ھازا ۋە، ھازا ۋە دېگەن گەپ، ئەمدى ھازادىن كېيىن ۋۇ كەلسە، بۇ ئايرىم ھازا يالغۇز بىر جۈملە ھېسابلىنىدۇ، چۈشۈپ قالغان سۆزلەر. ئەھۋال يۇقىرىقىدىن ئىبارەت. يۇقىرىقى گەپلەرنى ئېسىڭىزدە ئوبدان تۇتۇڭ دېگەن بولدى ھازانىڭ مەنىسى. يۇقىرىقىلارنى ئېسىڭىزدە ياخشى تۇتۇڭ. كۆپىنچە، وكثيرا ما، ۋە كۆپىنچە ۋاقىتتا ئەجمەئ لەپزى، يەنى كۇللۇدىن كېيىن ئەجمەئ لەپزى تەكىت بولاپ كېلىدۇ. لتقوية التوكيد، تەكىتنى تېخىمۇ كۈچەيتىش ئۈچۈن، كۈچەيتكەن سۆزنى تېخىمۇ كۈچەيتىش ئۈچۈن، كۇللۇدىن كېيىن ئەجمەئ سۆزى مانا تەكىتلىنىپ كېلىدۇ كۆپىنچە ۋاقىتتا. كېلىشى ۋاجىپ ئەمەس، كۆپ ۋاقىتتا كېلىدۇ. ۋە ئەجمەئ ئەرلىك بۆلەك ئۈچۈن كېلىدۇ، جەمئا ئاياللىق بۆلەك ئۈچۈن كېلىدۇ، ئەجمەئۇن ياكى ئەجمەئىن ئەرلىك كۆپلۈك ئۈچۈن، جۇمەئ ئاياللىق كۆپلۈك ئۈچۈن ئىشلىتىلىدۇ. مەسىلەن، مىسالدا كۆرسىمىز ناھايىتى ياخشى ئايدىڭلىشىدۇ. مەسىلەن، مىسال قارايلى. جاء الركب كله أجمع. كارۋان، كارۋاننىڭ ھەممىسى كەلدى دېسەك، مۇشۇ يەردە الركبنى كله بىلەن بىر تەكىت قىلدۇق، ئەجمەئ رەكبنىڭ ئىككىنچى تەكىت، تەقۋىيەتى تەۋكىد. ئاي كله بىلەن تەكىتلەنگەن كلنىڭ تەكىتىنى تېخىمۇ كۈچەيتىش ئۈچۈن، ۋە تەكىتنى كۈچەيتىپ بېرىش ئۈچۈن كەلگەن تەكىت بولدى. هبت المدينة كلها جمعا. شەھەر، شەھەرنىڭ ھەممىسى قوزغىلىپ كەتتى دېسەك، شەھەر، پۈتۈن شەھەر ئەھلى قوزغىلىپ كەتتى دېگەنگە ئوخشاش. مانا مۇشۇ يەردە ئەجمەئ ئەرلىك بۆلەك ئۈچۈن ئىشلىتىلىپتۇ، جەمئا ئاياللىق بۆلەك ئۈچۈن ئىشلىتىلىپتۇ. حضر الرجال كلهم أجمعون. بارلىق ھەممە ئەرلەر كەلدى دېسەك، مۇشۇ يەردە كلهم رىجالنىڭ سۈپىتى بولسا، ئەجمەئۇن، كلهم رىجالنىڭ تەكىتى، ئەجمەئ ئاشۇ تەكىتنى تېخىمۇ كۈچەيتىش ئۈچۈن كەلگەن. جاء النساء كلهن جمع دېسەك، ئاياللار، ئاياللارنىڭ ھەممىسى كەلدى دېسەك، مۇشۇ يەردە جۇمەئ تەكىتنى كۈچەيتىش ئۈچۈن كەلدى. دېمەك، مۇشۇ يەردە ئەجمەئۇن ئەرلەر. مەسىلەن، فسجد الملائكة كلهم أجمعون. بارلىق پەرىشتىلەر سەجدە قىلدى دېگەنگە ئوخشاش. وقد يجاء بلفظ أجمع بغير مسبوق بكل. ئەمدى بايان دېدۇق. چوقۇم ئەجمەئ ۋە جەمئا، جۇمەئ ۋە ئەجمەئۇن لەپزىلىرى چوقۇم كۇللۇدىن كېيىن تەكىت بولاپ كېلىدۇ. بەزى چاغدا كۇللۇسىزمۇ تەكىت بولاپ كېلىۋېرىدۇ. بەزى چاغدا ئەجمەئ لەپزىلىرى كۇللۇسىزمۇ ئىشلىتىلىۋېرىدۇ. كۇللۇ كەلمىمۇ كۇللۇ بىلەن تەكىتلەنمەي، بىۋاسىتە ئۇنىڭ بىلەن تەكىتلەنگەن ئەھۋال بار. جاء الرجال أجمعون دېگەنگە ئوخشاش. جاء الرجال كلهم أجمعون دەپ كەلسىمۇ بولىدۇ. جاء الرجال أجمعون دەپ كەلسىمۇ بولىدۇ دېگەنگە ئوخشاش. ئەمدى ئۇنىڭ قاتارىدىن يەنە بىرسى كىلا ۋە كىلتا. ئەمدى كىلا، كىلتا، بۇ كىلا ئەرلىك ئىككىلىكنى تەكىتلەش ئۈچۈن ئىشلىتىلىدۇ. كىلتا ئاياللىق ئىككىلىكنى تەكىتلەش ئۈچۈن ئىشلىتىلىدۇ. ولا تكونان للتوكيد. بۇ ئىككىسى تەكىت ۋاسىتىسى بولمايدۇ. پەقەت زېمىرغا مۇزاپ بولسا تەكىت ۋاسىتىسى بولىدۇ. ئىسمى زاھىرغا مۇزاپ بولسا، كلا الرجلين، كلتا المرأتان دېگەنگە ئوخشاش بولسا تەكىت ۋاسىتىسى بولمايدۇ. كلاهما، كلتاهما دەپ چوقۇم زېمىرغا مۇزاپ بولغان چاغدا ئاندىن تەكىت ۋاسىتىسى بولىدۇ. مەسىلەن، جاء الرجلان كلاهما، الكاتبان كلتاهما بارعتان دېسەك، كلاهما الرجلاننىڭ، كلتاهما الكاتباننىڭ، كاتبتاننىڭ تەكىت بولاپ كەلگەنگە ئوخشاش. ئىزاھات. نفس، عين، كل، جميع، عام، كلا ۋە كلتا كەلىمىلىرىنىڭ ھەممىسى تكون للتوكيد، ھەممىسى تەكىت ئۈچۈن بولىدۇ. قانداق چاغدا؟ إذا جاء بعد المؤكد. مۇئەككەدتىن كېيىن كەلگەن چاغدا بولىدۇ. چوقۇم بېشىدا بۇلار تەكىت ۋاسىتىسى بولۇش ئۈچۈن چوقۇم بېشىدا بىر تەكىتلەنگۈچى بولۇشى كېرەك. واتصل به ضمير يطابق المؤكد. شۇنىڭ بىلەن بىرگە يۇقىرىقى مىساللاردىكىگە ئوخشاش مۇئەككەدكە ماسلىشىدىغان زېمىرغا تۇتاشقان چاغدا بولىدۇ. چوقۇم بېشىدا بىر مۇئەككەد بولۇشى كېرەك ۋە شۇنىڭ بىلەن بىرگە بېشىدىكى ئىسىمغا ماسلىشىدىغان بىر زېمىرغا مۇزاپ بولاپ كەلگەن بولسا تەكىت ۋاسىتىسى بولىدۇ. ولكن إذا جاءت هذه الكلمات في أي موضع آخر. ئەمما بۇ كەلىمىلەر باشقا ئورۇندا كەلسە، مۇئەككەد كەلمىسە ئالدىدا ۋە زېمىرغا مۇزاپ بولمىسا، ئېئراب بېرىلىدۇ، أعربت حسب موضعها. جۈملىدىكى ئورنىنىڭ ھېسابى بويىچە ئېئراب بېرىلىدۇ. مەسىلەن، فيهما عينان تجريان، ئېنىڭدا ئىككى بۇلاق ئاقىدۇ. بۇ ئىككى جەننەتتە ئىككى بۇلاق ئاقىدۇ دېسەك، مۇشۇ يەردە عينان، بۇ بۇ يەردە تەئەتتۇلاتسىز ئەمەس. چۈنكى بۇ يەرنىڭ ئالدىدا نېمە يوق؟ مۇئەككەد يوق. بۇ بىر، ئىككىنچىسى، بىر زېمىرغا مۇزاپ بولغان ئەھۋال يوق. ئەينان مۇبتەدا مۇئەخخەر مەرفۇ بىل ئەلىف لىئەننەھۇ مۇسەننا. جائە نەفسۇر رەجۇل، ئەرنىڭ ئۆزى كەلدى دېسەك، جائە پېئىل نەفسۇ پائىل مۇزاپ، ئەر-رەجۇل مۇزاپ ئىلەيھ. بۇ يەردە نەفسۇ تەئكىد ئەمەس، چۈنكى زېمىرغا مۇزاپ بولسا بوپتۇ. شۇنىڭغا ئوخشاش. كۇللۇ ئىمرىئىن بىما كەسەبە رەھىن دېسەك، يەنى كۇللۇ، بۇ يەردە ئىسمى زاھىرغا مۇزاپ بولدى، بۇ يەردە مۇئەككەد يوق، شۇنىڭغا ئاساسەن بۇ تەئكىدلاتسىز ئەمەس. ھەزەرە جەمىئۇل ئەزا، بارلىق ئەزالار كەلدى دېسەك، بۇ يەردە جەمئىي تەئكىدلاتسىز ئەمەس، چۈنكى بۇ يەردە بەش مۇئەككەد يوق، شۇنداقلا بۇ زېمىرغا مۇزاپ بولماي، ئىسمى زاھىرغا مۇزاپ بولدى. تەزاھەرەل ئاممەتۇ مىنەن ناس. ئىنسانلارنىڭ ئومۇمىسى نامايىش قىلدى، مەيدانغا چىقتى، ئاشكارا بولدى دېسەك، بۇ يەردە ئەل ئاممەتۇ، بۇ بىر بەش مۇئەككەد يوق، بىر زېمىرغا مۇزاپ بولمىغان، شۇڭلاشقا بۇ يەردە بۇ تەئكىدلاتسىز ئەمەس. كىلەر رەجۇلانى ھازىرانى. ئىككى ئەرنىڭ ھەر ئىككىلىسى ھازىر دېسەك، كىلەر رەجۇلانى مۇبتەدا بۇ يەردە كىلەر. ئەمما بۇ يەردە تەئكىدلاتسىز ئەمەس، چۈنكى بەش مۇئەككەد يوق، بىر زېمىرغا مۇزاپ بولماي، ئىسمى زاھىرغا مۇزاپ بولۇپ قالغان دەيمىز. مانا مۇشۇنىڭدىن كۆرۈۋالدۇقكى، بىز تەئكىد ۋاسىتىلىرىنىڭ ئىككىگە بۆلۈنىدىغانلىقىنى. ئەمدى بۈگۈنكى دەرس ئاخىرى سەل تېز بولۇپ قالدى. مۇشۇ چۈشەنمىگەن بەزى نۇقتىلار بولسا، كېلەركى سانلىق دەرس سورىساڭلارمۇ بولىدۇ ياكى ۋاتساپ توپلىرىدا چۈشەنمىگەننى ۋاتساپقا يېزىپ يوللىساڭلار، شۇ جاۋاب بەرسەم بولىدۇ. سەل ئالدىراش بولۇپ قالغانلىقتىن ئاخىرى سەل دەرس تېزلاپ قالدى. بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن. ئىنشائاللا، كېيىنكى سانلىق دەرسىمىزدە بەدەلنى ئوقۇيمىز ۋە شۇنىڭغا كېيىنكى سانلىق دەرسىمىزدە ئىنتاما، كىتابنىڭ بېشىدىن تارتىپ تا مۇشۇ مەرپۇئات تۈگىگەنگە قەدەر، مۇشۇ بەدەل دېگەن يەرگە قەدەر ھەممىسىدىن بىر قېتىم ئىنتاما ئېلىنىدۇ. شۇڭا ئىنتامىغا چارشەنبە دەرسى بار، چارشەنبە ئىمتىھانغا تەييارلىق قىلىڭلار. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. ئاللاھقا ئامانەت.